بلوچستان نیشنل پارٹی، پی ٹی I و مجلس وحدت المسلمین ءِ رہشوناں ہمگرنچی پریس کانفرنس کتا۔ اے نیاما بی این پی ءِ مرکزی سینئر نائب صدر ایڈوکیٹ ساجد ترین ءَ گوشتگ کہ لکپاس ءِ جاہ ءَ بی این پی ءِ نندانک 15می روچے کہ برجاہ ایں۔ بی این پی ءِ کارندہ لٹ ءُ پل کنگ بیتگاں۔ سیاسی جیڑہ اے وڑیں گیش گیوار کنگ نہ باں۔ کوئٹہ ءَ غزہ ءِ سرا اسرائیلی زوراکی ءِ ہلاپ جمعیت علماء اسلام ءِ چیردستی ءَ زہرشانی روانک کشگ بیتا۔ روانک جناح روڈ ءَ چہ پنج جنانہ منان چوک ءِ سرا مچی ءِ دروشم بدل بیتا۔ مقررین ءَ روانک ءِ شرکا چہ تران کنان ءَ گوشتا کہ فلسطینیانی سرا اسرائیلی زوراکی ءِ ہلاپ تیوگیں امت مسلمہ توار چست کاں۔ بنجاہی وزیر احسن اقبال ءَ گوشتگ کہ محمد نواز شریف ءُ مزن وزیر شہباز شریف ءِ بیلاروس ءِ تر ءُ تاب مثبت آسر دیما کاری۔ بنجاہی وزیر احسن اقبال ءَ میڈیا ءَ چہ گپ کنان ءَ گوشتگ کہ طے بوتگیں معاہدے ءَ چہ 1.5 لکھ پاکستانی ورناہانی واستہ روزگار ءِ موہ ودی بی۔ بیلاروس ءُ پاکستان ءِ نیاما سیادی گیش مضبوط باں۔ گورنر سندھ کامران ٹیسوری ءَ چہ ایرانی قونصل جنرل حسن نوریانی گورنر ہاؤس ءَ گند ءُ نند بوتگ۔ گند ءُ نند ءَ دو نیمگی سیادی، بیپاری موہ، کمک کنگ ءِ سرا ہیال ءُ لیکہاں درشان کنگ بیتگ۔ گورنر سندھ کامران ٹیسوری ءَ چہ اٹلی ءِ قونصل جنرل ءَ گند ءُ نند کتگ۔ اے موہ ءَ گورنر سندھ ءَ گوشتگ کہ اٹلی ءَ چہ ڈلانی تبادلہ ءُ بیپار ءِ گیشی وش آئندے۔ کراچی ضلع وسطی ءَ یک روچے واستہ دفعہ 144 نافذ کنگ بیتگ۔ کمشنر کراچی ضلع وسطی ءَ ریلی ءُ مظاہرے سرا بندش جنگ ءِ جارانک شنگ کتگ۔ اے گام یک سیاسی گل ءِ نیمگ ءَ چہ ریلی کشگ ءَ پد کنگ بیتگ۔ کراچی ءَ مروچی گرمی ءِ شدت ءِ گیشی گمانے۔ شہر ءَ مروچی درجہ حرارت 38 ڈگری سینٹی گریڈ داں سر بیت کنت۔ محکمہ موسمیات ءِ ردا آیوکیں 24 کلاک ءِ نیام ءَ شہر ءِ قائد ءَ موسم گرم، جمبر ءُ ساچان بیگ ءِ گمانے۔ شہر ءِ قائد ءَ گیش ءَ چہ گیش درجہ حرارت 36 بگر 38 ڈگری سینٹی گریڈ داں بیگ ءِ گمانے۔